وين ماشي الطلب؟ اش تسمى طلب زيت؟ طلب زيت صغيرة مسكر لا فيديو مش كتر طلب زيت فيديو هذا فنجر كبير. والله هذا اسم لا Ela segue préparé. C'est que c'est de l'argile préparé bien traité. وكي سي ان توري ديكسيل زيك من بواسان مزال à l'époque السنين قاعدين لا تخدم المطلب لا كان يجلس من بعد بالنسبه للتور اكتيف اما في كاكي من بعد ساعه نزلو بلاطو سودا تخدم بكاكي لو بلاطوني بقراحه من بعد ما تخدم التور كاكي صغار لا سي تستريبلي صافي كمالك المنتور مش تخلص وفي سوانا دي توريه خيره من بعد نصفر لي الامر شويه شويه ونخدم منها التور الكتريك فوالا تساوي الميول. بيان سور زيك التور لا بياس كي مودي امر يلزمك تخرج جورني كومبليت من بعد التور ابيي يلزمك تدفع لا موين دو 2 heures. Sur le tour électrique, ils mettent la moyenne de 10 minutes. Voilà la différence. C'est une hard calme. Toute la journée, c'est comme on dit très bien. Le tour. Nettoyer le plateau. La boule qui est centrée à Marie. Voilà. Donc on doit centrer la boule. Bien sûr. شطح. شتيني. معليش. ديك كتولي لابور سونطري بيان غتصاوب كيلو تاع ديليس. ما كتحسني. غتقرب غتدوي بور فير ان سيلندر. Et puis tu remontes le cylindre, après derrière c'est la forme de la pièce. Voilà. Puis tu remontes l'argile pour avoir
une même épaisseur. Tu dois respecter l'épaisseur de la pierre. On a un cylindre et c'est la moyenne de 20 cm. Donc, ce cylindre, on peut faire une pièce et c'est la moyenne de 25 cm de hauteur. La largeur selon le cylindre. De l'autre, je prends par exemple. Un petit vase. أتفهموا دي فور ما تشوفوا تاع بوطني بدقي يعني هكا شحال هكا تقدر تحل Ça fait la moyenne de 17 à 18 ans. متى تسخموا الديكور؟ صح فيها تكسر باش تكسر برافو أكيد غدا استنفلك كي استنفلك تبغى تسخن مصنع تفتيسي نسخن مصنع تفتيسي تبغى تعرف جاردين برو استنفلك كي استنفلك كي mais le modèle n'est pas algérien. La forme elle est du côté espagnol. Ok. L'Andalousie. Voilà.